اللہ الرحمن الرحیم۔ مرچی مئے تمامیں ماہیگیر جو کہ پسنی ماہیگیرانی ذمہ داراں و ماہیگیر تنظیم ءِ سربراہ خدا رزاق و راہی سنگت درست اتکگاں ساحل فیملی گون اظہار یکجہتی ءَ۔ اور اشاں را ہمے بھی گوشتہ کہ اگاں یک دو روچ توکا قاتل گرگ نہ بوتا، گڑا جمعہ چی بزاں پشنبے بیگہ ءَ 4 بجے ءَ اے یک ریلی کشاں ساحل قاتلانی گرفتاری واسطہ۔ اگاں قاتل گرفتار نہ بوتا، اے مزید ہما کہ فیملی ءِ کال ایں، ایشاں گوشتہ ماہیگیراں ما ہرچ وڑ ءَ فیملی ءِ ہمبراہ ایں کہ پرچا اے جو کہ گونڈو ایں، ایشی پت ایں، آئی ءَ بھی جو کہ ہستیں ماہیگیری ءِ گون ءَ واسطہ ایں، ہمیشانی وتی برات ایں، ماہیگیر برادری ءَ اے سجین ہمے فیصلہ کتا کہ ہستیں پشنبے 4 بجے ءَ پورا ماہیگیر پسنی ہمکا کہ ماہیگیراں جمع بباں، پسنی ءِ جیٹی ءَ ہمودا کہ جمع بنت، اودا چہ یک ریلی شکل ءَ پریس کلب ءِ دیما سجی ماہیگیر کایاں۔ اور پسنی ءِ تمام مردم جو کہ ہستا، طبقہ فکر مردم، سیاسی، سول سوسائٹی، انجمن تاجران، درستی ریلی ءَ بھی شریک ببے۔ پدا گوشگا کہ پسنی ماہیگیرانی تنظیم ءِ نیما ٹوٹل ماہیگیر پشنبے 4 بجے ءَ جیٹی ءَ وتا جمع بکناں، ساحل ءِ قاتلانی گرفتاری واسطہ یک ریلی در کے پریس کلب ءِ دیما کیتیں، وتی احتجاج ءَ ریکارڈ کنائیناں۔ اور ما حکومت ءَ چہ بھی گوشگ لوٹیں، ادے ادارہ ءَ چہ گوشگ لوٹیں کہ ساحل ءِ قاتلاناں فوری طور پر گرفتار بکناں۔ اگاں گرفتار نہ کتا، مزید ہرچی کہ فیملی پجیگا مئے تاوان لائحہ عمل ءِ نیما روگ بھی ما رہیں، چاہے مارا روڈانی رک کنگ بھی بھی، چاہے مارا زیرو پوائنٹ بند کنگ بہ بی، گڑا آ روچا کہ زیرو پوائنٹ ءَ اے فیملی ءِ گونا ما ماہیگیر شتیں، گڑا ما مکمل اعلان کنیں، دریا بھی بندیں، گڑا تمادئی ما نشتگیں روڈ ءِ سرا تاکہ ساحل ءِ قاتل گرگ نہ باں۔ سلامت باتیں۔